هلا، شلونكم؟ شخباركم؟ طبعا اليوم راح اسوي لكم جولة بمكتبي، يعني اللي ادرس بيه، ارسم بيه وهيك اشياء. وقبل ما نبدأ لا تنسون like، share، subscribe، ويلا نبدأ. طبعا هيك شكله من بعيد، فيلا نبدأ. فطبعا اول شي عندي هذا، طبعا هذا اكتب بيه يعني ملاحظاتي، الاشياء اللي تصير وياي دائما، ويعني الاشياء اللي افرح بيها وهيك شي، بأكثر من ورقة طبعا. فهيج، ويلا ننتقل للشي الثاني. طبعا الشي الثاني اللي عندي اياه اللي هو هذا، احط بيه اقلامي واشيائي. يعني مثلا هسه انا عندي هنا وقاص، وعندي اقلامي، وعندي اقلام جاف واقلام رصاص وهيك اشياء. شوفوا، وهذا شكله. فيلا الشي الثاني اللي بعده، يعني اللي بعده هو هاي الألوان. طبعا 36 لون مثل ما قاعد تشوفون. خلي أراويكم الألوان. طبعا هيك أسود، أخضر، بنفسجي، أزرق، برتقالي، وردي، أصفر، كل الألوان موجود، بس مو كلهم، يعني مو كل درجات الألوان، الفاتحة والطوخة وهيك شي، والغامقة، يعني هيك شي. ويلا الشي اللي بعده اللي هي هاي المراية. طبعا هاي المراية صنعتها، يعني رحت الدورة وحبيت يعني أروح الدورة أسوي أشياء، فسويت هاي المراية، ايموجي، جزار، نقاط، هيك أشياء. فيلا اللي بعده، واللي بعده عندي يا اللي هم ذني الكيكات، سويناهم أني وبنت عمتي. يعني بنت عمتي جابت لي هدية، فبالهدية هيك بيهم مواعين وهيك وأشياء، فسوينا بيهم كيكات يعني، وهاي ذكرى مني أني وبنت عمتي. فالشي اللي بعده، واللي بعده عندي إياه اللي هو هذا. طبعا هيجي يعني هيك زينة للمكتبة، unicorn، وهيك تشتغل من جوا بس يصير إزعاج، فالأحسن ما نشغله، هيك شكله. فهذا الشي اللي بعده عندي علبة ألوان. طبعا بيها ألوان هواية، بس مو كلش هواية، يعني هيك شكله. فيعني أرسم بيه، ألون بيه وهيك، يعني مثل ما تعرفون ألون أرسم يعني هيك. فيلا الشي اللي بعده، فاللي بعده عندي جنطة سكوشيات، يعني أسوي بيها سكوشيات. طبعا صديقتي اسمها مريم علمتني على السكوشيات، كنت ما أعرف شلون أسوي، وما أعرف يعني أصلا يعني نقدر نسوي سكوشيات، فصديقتي علمتني، فراح أراويكم. طبعا أول squishy سويته اللي هو هذا. طبعا إن شاء الله إذا يعني تريدون أسوي لكم فيديو أسوي بيهم سكوشيات، اكتبوا لي بالتعليقات. ثاني شي عندي هذا. فيلا يعني هيجي أشياء. فيلا ننتقل للشي اللي بعده. هسه راح ننتقل لهذا المجال. فيلا عندي ذني الألوان. طبعا ألوان طباشي، ما أدري شلون صعب ما أفهمكم، يعني هيك ألوان، يعني أكثرهم مكسورين، فعادي يعني هيجي. فيلا الشي اللي بعده، اللي بعده هو هالستيكرات. هالستيكرات أكثر من كل الستيكرات اللي حبيتها. يعني أول دليل هو لأنه مال بزازين، ثاني دليل يعني كيوتات، يا أخي حبيت، شوفوا. بس أهم دليل هو يعني بزازين، بزازين، بزازين. okay، فيلا للي بعده. بعده هو هاي المسطرة. طبعا من دور صغيرة للكبيرة، يعني هيك. فهاي المسطرة أنا كلش حبيتها فاشتريتها لأنه تفيدني. فيلا للي بعده. فاللي بعده عندي هاي تتعلق على الجنطة، بس خربانة، يعني مو خربانة واقعة منها المي، لا، يعني مثل الشكل صايرة بعد ما ادري شلون اشكلها، مشلوعة، فهيك يعني. فيلا الشي اللي بعده. okay guys، اللي بعده اللي هو هذا، طبعا شوية خرب بس يلا عادي، يعني الايد شوية نازلة جوا، المفروض تكون شوية فوق، بس يلا يعني بعد ما اهتميت لها لان تعبت عليها وهاي، لانه اتوقع اذا شلعت الايد وعدتها تخرب، خلصت على الموضوع. فاللي بعده، فيلا ننتقل للي بعده. اللي بعده هاي الوان، الوان مائية. شوفوا، يعني عندنا اصفر، وردي، برتقالي، احمر، بنفسجي، رمادي، ابيض، اخضر، ازرق، اخضر همينة وازرق همينة واسود. يعني هو حلو، okay هو حلو، بس المشكلة يعني ما يلون زين، يعني كلش ناعم، الالوان مالته كلش ناعمة. يلا للي بعده. اللي بعده عندي ذني الالوان، يعني اول ما شفتهم يعني انصدمت، ناس انه عندي من ذني الالوان، تخيلوا. Okay كلش كيوتات، احب ذني الالوان، الالوان الفاتحة، خاصة ال baby blue، cute. فيلا اللي بعده، والبنفسجي، كلهم كلهم. okay يلا اللي بعده. طبعا عندي همينة هاي المحفظة، أحب هذي الأشياء بس مو كلش، يعني مو كلش أحبهم لأنه شوية مزعجات، يعني يعورن مرات أتعور بيهم. واللي جوا طبعا ما عليكم الوسخ، بس اللي جوا هن فرشات تلوين، يعني فرشات تلوين مال ألوان مائية. فيلا ننتقل للي بعده. بعده عندي oh my god، هاي اللعبة أعشقها، أحبها أحبها أحبها، cute. أتذكر، تدرون شو أتذكر؟ أتذكر كنت رايحة سوبر ماركت وهيك ما أدري ايش صار، حفلة ما أدري ايش صاير، فوزعونا هاي، يعني ذكريات ذكريات، وزعونا هاي. كان عندي منها واحدة إلسا بس طلبت بنت خالتي. أنا حبيت البرتقالية أكثر، ما أدري بعد. حلوة، شنو أصلا ساعة أدوس بيها وما جتي وحدي. يلا ما عندي شي، يلا الشي اللي بعده. اللي بعده هذا طبعا همينة هدية من صديقتي، يعني قديم. فيلا نفتحه. أول شي حطت لي دفتر monkey، أحب ال monkey بس مو كلش، ووردة، وردة، أحب الوردة، وأقلام وهيك شي، وحطت لي رسالة بس تستحي إنه يعني تستحي أقراها، يعني ما تقبل، فعادي يعني هيك رسالة، يعني أحب صديقتي هيك يعني. فيلا الشي اللي بعده. بعد عندي ذني ألوان جاف، طبعا يعني وسخات وهيك، يعني لأنه قديمات، يعني قديمات بس إنه زينات عمليات، بس أنا أفضل إنه هذا أحسن لأنه ألوانه أحلى، ما أحب الألوان الغامقة، بس هو هذا هم عملي. فيلا الشي بعده. اللي بعده عندي من هاي، طبعا نفس ذيك اللي راوتكم إياها، بس إنه يعني هاي بيها الدولي، يعني تتشكل وهي شكلها هم زرقاء. أتذكر عندي بعد بس ما أدري وين، بعد ما أدري، بس هاي أول وحدة اشتريتها، أول وحدة حبيتها. ف okay هسه راح ننتقل للمجر الثاني، فيلا اللي هو هذا المجر. طبعا بيه أشياء قليلة، ما عليكم من الدفاتر لأن ما أقدر أطلعهم كلش هوسة، بس راح أراويكم ذني الأشياء اللي قاعد أشوفها قدامكم. فيلا أول شي عندي مكعبات، يعني هاي المكعبات كلش قديمة كلش، يعني كان عندي منها كبار، يعني عملاقات، بس انطيتهم يعني بعد ما ألعب فيهم، ما أحتاجهم. في هذا الشيء الثاني، يعني هو هذا المحفظة هاي، يعني أكثر شي حبيته بالمحفظة اللي هو هاي. يا أخي السحابة قلب، والله cute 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 sweet. بس هاي مو كلش حبيتها الرسمة، لأن ما أدري، يعني هي cute، okay cute، بس okay. فيلا للشي اللي بعده، هذا هو ذني الألوان الأكريليك. طبعا ما عليكم الاستيكرات، بس هن يعني ذني ألوان أكريليك. من هنا شكلهم من ورا أخضر، بنفسجي ووردي، هذين الألوان. فيعني هم حلوات، يعني أنا أستخدمهم بس مو كلش، بس it's okay. فهذا الشيء اللي بعده guys، والشيء اللي بعده وهو يعني اللي آخر شيء بالمجار، هو يعني مو المجار، يعني الدولاب، هو هذا سويناه أني وأمي. oh my god، طبعا داخله ورود، ورود سوينا أنا وأمي، يعني أمي سوتها وأنا ساعدتها. كلش cute. اكو بيهم يعني مشلوعات من ذني، بس it's okay. فهذا الشي اللي بعده، okay guys، ذني أنا سويتهم وأمي ساعدتني بيهم. طبعا هيجي فساتين وهيجي بالعودة، هيج يعني هيجي عبالك تمثيل، مرحبا صديقتي مرحبا، يعني هيجي، فبس ما بيهم راس، بس فستان. بس يلا، فهذا الشي اللي بعده اللي هو هذا. شوفوا، طبعا هاي هيجي جاية وأنا لونتها، ف yep يعني هيجي، مع انه التلوين يعني مو ما كفى، يعني هنا التخبيص يعني ما كفى، حرام الورد، يعني ما كفى، ما يصير هيك. فتدرون ايش سويت؟ استخدمت مي من هذا اللون وقلت بلكت يعني يزداد اللون، فازداد شوية اللون. وهمينة عندي تشبهها بس هيك شكلها. الحمد لله الألوان كفت وزادت. طبعا هيجي يعني هم نفس الشي مثل هاي بس غير شكل. Okay guys، وهيجي خلص الفيديو، وان شاء الله عجبكم، ولا تنسوني like و share subscribe وبس، bye. احبكم، وان شاء الله عجبكم المكتب مالتي. bye.